السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعن أول ناس دا وضيال كسر دواد خميس دي سديداد برنامج كا بندقة تيفيجا أو عاوة جودة قلي عاوة سدي إنه عدد هيد واحد برنامج كا إلى دا دين دونا خيره أو سجوك تا أبي والبحر كان عدو دا وطن إيو أضي أو أتكت قنان أمير كي جبيجا أما با إن سو كل واقع إنه هي أمير كي جبيجا إيو لبده شلا رشيد نور iyo muuse oo een abeenkii khamiistii hore ahayd barbardhac iyagu baxay amaba een ismari wayahan ilaahay oo caawan filay inay soo kala bixi doonaan een dhinaca musicianka een ma inta badan abeenada khamiisii soo dhaafay idimaa rabaabo laakiin waxaan jaalay caawaynaan abaalmarin uga dhigo alto saad umar salem een abdul xuseen iyo odagi bidris aan ka ilaahdo saaxiib muteestan een habeen walba halkan ayaa ay ku soo diyaariyaan music farabadan oo aan hees ku jirin oo dadka raali geliya iyo waliba dhinaca heesaha oo ay ka qabtiraan een labada habeenkan caawa heesaysa ee barnaamijka daandii doonta waan idin qarnayaa marka aad aragtaan si aad uga bogotaan heesahooda gudaha baan isu geeyay kulanti wacan oo wanaagsan ku soo dhawaada barnaamijkii iyo qaybta ugu horeysa oo aan oday siinayo murtida caawa oday maxay tahay ee murtida caawa waxa haya waxa la yiri محمد عمر بوحو من هاليابل من هاويابل من هاويري هاويري با هاويري لحد كالي هاويري وما سنتي ادو اياد افردونتا وهاكلو داو ديال ان اللوبي لكي ان سرعاتك انو سمينيا مويل كلمتا ير ارجوتي زكريا محمد ايا ولي سي تشوغا ان ماشي سي isagana aan salaamo oo aan ku soo dhaweeyo een madasha waa aad ayaan u maatay ee Zakariye aanu soo gundadho ee doodeena habeenka een barnaamijkeena aan ku bilaabayno een fanku een nolosha doorke ayuu kaga jira een hadii aan soo yaani aan idin iftiimiyo dhaqankeena gaar ahaan دور كل كل هي دور انت لك بكل هي فنكو ان سير ان انو هو قال فنكا ان بمي هي جوجو ان بمجاله هي جوجو سوغانتا يا فنكا يا قروحديسو وها اي كخرنت عافيمادك بلشلا نبرتا عذر الانتا يا هرت كانتا وها كان يا كانتا ومقل كدت ويا waa maqlaan marka ururyada dareenka qayb kamida qayb kamida la shaqeeyaa iyo la shaqeeyaa lixda dareen la yiraahdo lix dareen lix dareen waa la shaqeeyaa kaas buu noqdaa garab buu noqdaa garab buu noqdaa buram buu noqdaa waa wax ummada la dhashay okay okay ummada ma lagu hagi karaa dal ma lagu horumarin karaa yacni waxyaabo kale oo faa'iido inta ka ballaaran oo leeyahay ma jirtaa dalku ana waa fanku hay fanku horta waa sidiiba waa qurux waa horumar waa dhaqan waa xeer waa urfi wax kasta fanku horta waa shay nacbo waa shay qaali ah in kolka u laabano miyiga oo dadku originkoodu u yahay hees hawleedka buraanburka gabeega guuxa waxa oo dhan waxay u dhacaan intonationka ay u dhacaan waxa weeyaan waa fan kolka la dhadhansado ee la maqlo ee la qurxiyo ee la mariyo filane miisigu kala dhukaydu ka yidhi inta qaab u dhaca kulli darajada miisiga iga garanaya imika halka uu ninka looda shubay uu leeyahay shal haaratada kayma ku haboon haaliga ayuu hariir kaga jiray hadduu sa u ridi waayo heesto fulximaanaysa xitaa looda cabaysa ayaa macaansanaysa ma garanaysa halka looda la shubay marka gabay iyo hees unba maxaa kale oo soo raaca imika waxaad weydiisay waxaad weydiisay hariir hal xiraale waxa ka soo gala waariga caruurta oo kale ka garanaysa ay waarayaan ee googaada ee ama googaalaysiga waxa oo dhawaafan waa qurux wax weeyaan waa hadal waa qaab isku wada xiran weeyaan waxaad weydiisay ahayd magaalada horumar dal ma ka qayb gala haa mar ay ku wareeyaan taabanay dal amba wuxuuba ku kacaa amba kuba dumaa waa fanka hadba sida loo adeegsado qurux markii loo adeegsado waa horumar marka xagga loo adeegsadana waa dhib oo mathala kasoo qaadba markii mathala dameero oo kala dhibtii ka dhacday dee heesihii ama garaha dhibtii wax weeyaan wadarkaysadii qoraalka ku soo noqonaya muuse haye doodeedu waad maqlaysaa maxaad markaa ku biirsanaysaa fanku waa muraayad
مرايدا وسكدا داونا صوما مرايدا وساسو كالي بشدنا وحالي هاي اوبا هانتاي وسكدا هاي تادي بشد مانتا وحالي سميين وحالي عنكا وحالي سميسو ايوه هادو فنان ومرا مركا يعني ما هرسالة هرسالة مركا وحوسيت الماما بمشدن هلكا يهيكسنسو يهيكسنسو ايو يفتيني ام بوحوكا ساكينيا وحكا ايكيت برشاد لصولاف السلام عليكم ورحمة الله وبركاته وقتا تانا نوع الفكر كامسية هاي سيداتك البلانوك السلامي قفكا فانكا كجراء وقف بنتو سخران على عيونا دين هاي داتك بلانوك الشعبكو لكن أنا أقول لك فانك هو من قنكر يا قيب هذا دقو عددك هو من كريسيد أما قيب عددك هو كسر جعلي سين كريسيد فانك هو كسر بيران ما كان ما أنت عديا الفانك أنا عن كجرو وحن وارك يا بس إن الفانك هو رمر إن سيد جارسينو عربو والما هي من الفانك وحن مثلا إنه الفانك وح في عن بين عيا ها لكن دور كوك كجرا دور كي أيوك كجرا نوشة يا بران كرتان نوشة كجرا حلك عفوا لي انتلك نقول انتلك بكوني لوين بورت حلو لي هاي حلك عفمات كا حلك السحرة بدنا جرا ده اللي يركو عند برونا كده عنده كوكا ونقط كوكا هون نقطة سان هاي يقول لي قليو هاي قف بكا لو يلا سؤال لما سحبت هذا كمال قبلك هاي واحد بر بر بان هاي آخر كيا لولا هذا أنا نقطة هديت ما قف في ما قول اللهم ركدي سو بو أنا صار ما يدك الكلام يا ركين بشيء من إن دميرته هاي يعني قلنا وا ليه من الغوكرس من الغوكرس ما أنا أم الورق يا ما فهمتي واسكوسا نقول إن هدية دودي الناس ما كانوا بهاي له بالغيب تي ورسالة حق فيديو جاء ما حسوستي فمنين تهوري إيش عنكو قبلنا أحمد موسى جافني حمد وعمر يوم عجل كل تني فهمت تكلمي ما قالك أنا ما أنا معقول تني فهمتي وجو حرقة سترقة شباب اللي بيقول راعم بعد على قشر كجو حاجة خلاك كل كذا بيل اللي فهمون بديل يسكتردنا الله جدا السلام عليكم عليكم السلام دولو آه هاي صفا ولا في عين هاي خير بش بش برواقة وفي عنا هاي واكر ألو هاي هي أهلا وسهلا آه وراي ها آه. برشون أكسندي ها واتن أهلا برشون آه هاي هاي ما قديك أخي دي قبل دي ما حوايد كل دي مية دي ما ها هاي ميسي هاي هي يا طب دبريتا هاي جميل هاي هذا لويس هاي كور خالي كور خالي هاي كده رأيت ده ولا شو عجيبه والله ها مين مين ما بقى مش يخدم بينك يا شو هذا ما عارف ده من النعمة همي هل عندك باللوجي يا ناس عم بلاس وقوق هذا شنو تقول لا ما حد يقول المجالات لا حول ولا قوة والله والله فلاس ولي شنو اللي يقول يا كور والله ها هو من المجال السعودي بده يلا اسمعت من بوخ صلوشي بالطيعوه ده انت حفظ لنا الجرب كيف يكون دي انت ما حد يصور هي بقول لكم اسكو انت وكيف دي سمعت والله مكذبين بابا يون حيم تمام المقل ما حقيقه المقل بس وقف فرح سنه والله ما ده بل هو يا مش مرتي ارجاز قال له يا انا بلاش مي انا بلاش يا سيد قال يا ابو قليل بنيجي احلى صيغه يا سعد لا هو استرى مقصدنا ما وين وين هي وين وين وصل شوي شالي انا نفس صاحبك يا رنيه شيغي اي مره ديب بن اسكو اركي دونا اي ايوه كو سي دوين اي انا عم استحاتك يا بي امام اي اوكي ونفا اي اي وفجع انا لله وانا اليه راجعون قفك نفس صاحبك يا ولد عذاب إلهي إلهي بقرني ده يسوح لنا ذلك لكن إذا قرني وإذا كنت أدعي أنه قرني أنا سوح إذا واجب إنا عن خير أحضو ولا على إنك تدني وقال عدينا إنا تسوحين ودعين إيه كان من الله هبدأ كنت أنا وأهل وسهل وأنس كلاس يبحي هبدأ كينو يدعي كلاي وديابل واسكس عددي مني أكري يا مو وقف أبولي وقف وين توا عيب وقف وين وقف أصلا ورد عبدي ومشاكل وين ما كري يا مو إنا مشكلة أي شريف أهلا وسهلا خير سمار نفتك ورن عفمات وفي عنتها هاي وفي عنتها خير حمى النقل؟ مي؟ والله عادي وانا عشري ها عادي ها وحلم الدعين ها مي لأنه والده جاي حبيب دعوة إيه لك الله خني وحاكوري ها مي لكم محمس؟ مي ما الله محمس ها مي لكم محمس؟ مي ما الله هي هدي لو أغطي سيا محام محادع محام وين غالو قول واه واه حلو وشكي وارنتا ها هذا لكم كاس صوب حيوة ها إلهي كمير يمكر ريبك
يمكن هاي يقولك هذي وحويني ورالي أنا عرفت هذي ديا وحنا واحد وحنا هاي كوك يعني كوكوما نعيو واتصعوني سا تفي على الوبيتال واحد كاني سا ورقد عبينا سينا عندي ها محمد بالله يا هذي هاي يقول دعني لهذا طبعا هاي يقول دعني نول لما هيو أم بلاس من ما إيمان هيو أول دعني يا كل ده أنا دعم هذا الورق ولا يريد ورق ده أنا ما دعه تقول أخي أنت وخفن نعيل هاي مالك ولا تقولي جاي دعي ما مالك ولا ما لك أنا عرض بيجي أريسي أو كدعي ما يصير وصو جارس أرون يا أيو دعين أيو دعينا وأحمد ملية وصوص ميس كذا يو يو يكون صوص كي يو كادر أي وحاسد كيني ما حكر هاي صح حاسد كيني شنو أبو ما دعي سين مين هدين هدين ليه هو داري أم بلاش مين مدوية وهاكوري واتسون هاي بريتو ولا ويكين وقال عطينا شو أورنسا سيد بتيت سي التومبا من دعبو مركا أنا وخجعله ورط مدوني ورياه هاي واحد يترى واقو نعوك مدوني يا سعد يده ومن نعين وداعي صح من بلا رايم حيبا لا لك ريش بلا رايم ورقة تبقى كوري ومن نعين وحكا لا يسا يقى تبقى كوري أنا أكو دوري ورقة تبقى وحكا لما هي مين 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 ويحي كس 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 دري راعي باكوري أنا أساك على سعلا كال كال هي مين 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 سلا كور راعي باكوري كي كس كس دري كور راع سلام الله إيش كسر عبدي؟ بعيد وارون أنا ما كره قص أنت الله يا ديد عدو ما كره أدخل بعض الدرايو أنك يا عضي هالك مقفل الجو وايد عليه وبيخرشة ما شاء الله رحمة أيش كم غلط؟ أي يلا تغلط ما كره نقف دعي إنك هو ضحى تقولش لي إنك هو ديد عي ما كره يا عبدي ودرس الحافة على كره عن جو ولا الحافة قبل ديد عليك على القاضي مين ما كره إلهي نفق على عدو أدرك ما كره يا دام ما لك ماسك دونم ورابيو أحمد موسى جافني ورنهان ودور دور كوجلي وحنش على هاي إن رشيد كورسي ومحي هاي كان انت محي كان اللي يصير رشيد أورت محي كان اللي يصير نباطة دا كان حيث اللي بدقوا فيها عصاوة يا قاديقوا قبل دي لسوا لولا بسلو السيقين يرساس كهير لأننا دور روح انت على كود على كور هاي دو جارك الله هذا الكلام ما يستين كلام ده عن قانة وشغل ده يكون جلسة ما رجعوا نقفكم إسكسي وقاعد هو صاحب ده الميديا ما يرسى إلى جنين تجران واحد ودوا ناس كوبات ها وا أوكي برد أمر ما هتقول برد برد واحد أصل كده واحد إذا ماد ماد ها واحد ماد ليه ها ما ده ماتوا ها وماد بغيره إن تكتر واحد توصل ساعة وقلت شيء ده شيء ها سداسي وقلت اه الى غره حسابته موقفك ها وقلت اه ورشينو سهله كي سوى الى الى كسي ورا ستو يم ها وقلت خير لا اقول نفس ما لك اللي بدل يا كل بدل يا ما هويه وما ما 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 اوكي هاي خير متى انا وحا ايغه موقت كالنت خن النبيل كل يحيى بلشده نكلي بد إسك قبنا وشاكي سنة ياهو مقرر يو كلي يو نكلي دلي هاي إحنا وين سوحدا هاي كي كلامك كم دي وين سوحدا بعد نحقة شيء إسك ورخ مستبع وآمني وآمني هاي قفكي وفرسن وحي سود ودون وحتا كري ورك أوكا يعني إسك هو بين أيوة ماشى على بعضك دعري كلك و كالنتي حتى قبلنا يروي ده مودي يروي ده عفوا قبته أيه دي قلوا دي إسخلاطي يروي الروس كشيء زي ما أنا قرا ها يعني دعائي تروي عرضنا مسمار مسمار كا ما يسقون برك فرق الرب وشكت كنت يبوس إن حبدي كسر دري ما هي ده لوس الشيء ها قال كا سكوا دي جو والنبيل با ها كل دي النبيل كيف يا بحسين جديسي جديسي ها أي موسى مرة يد قبته إيه هيا قو وتقول جالس هذا وقت سو بالجيل ما ما أنا دعدي إني ودي كل كلام هيه أي قال إيه وأنت نظر دعدي تبدا الشدي سرقة آه نبدأ يا ما أسوق بتداو يا هسكي وري إيوه فدون دعالي بريسيو يبقى وشوا هسكي فدو دعالي
كارتي مالو بصامر يوحاركا تي عصو دبل سارو فرد حريف مقلس كحيرانك عيد حق سكيزة بعض بريق سكت التلافون أسعاد مكرا قفتر بني وانكو في أشياء كوا كلا سعاد تلو عمرانو ملا جنبا كجر ما على الشبع سعاد موتا وما على الشو على قال سين سيسي جير مرجل ما نقول بقبلنا دريقة سكيف لنجر تأباك وقالت وضا شبط مي بحين مرقا قبلنا على صحابة إيلانا مرقا بحرف فيك وضا فريسين جرين إيلا بحلو كجير تلمارك جرين هبين مقاط كو صوتف كونا إلا بيتوغي صوتها وار مالا ألاك هاد دقف تان كوي قلما سوالا جيستو ألا إينا مبانا لحالي أبي مالا لحالي ودي بيتاق مقاوع لا لقى مع العشارة يا ما هو بجمد عرف كم بالغفر يا مركو خاطيا نقول يا رمر رضي الله عليه ونبو ميت صوك عدم قعدت كوير قبضت كانك ما هو ودري هي من الوحكة الصلاة يدري محاك عقل إذا كنا ما نصلنا وكوير الله يرتي يرني جسو مع أجدي سبب شيء حاجة سوى أهم كوير ترى صعبتي من قعد ترى ده حولتي قبلنا يا رتي مولو كاين عشان قبل صاحب دو قرح بلاديه ويديو اخوان الى اللواء مركب ويدينا سايو بتي شق امسك برود ما كفدين هون هاي وقالسا لا ترى بني بنيغا اكو ناس صفده ها مصفيا ور مالك ورما وما ما فرنسا دي بانو ورما كادونيا قفتم ما وباناي الو مخي عدو ورما لي انا على الميكت انا على ما يلو ما لي لكن انا على ما يبرتون بس هو عكاش ورما لهم كودانو وصعف قبل دي بالو سو جوجي جدارك عيد فوقا الا ورما لو حبيبو جدا حاجة دي ما تفهم دولتي لي انت ماجي أعجب بيتوك سياق ديناها السلام عليكم ياه هي قيلة اسمه وقيم بي إلا قبلنا هنا وفير ستين بي قصد على سعتين ما نوال بي إلي فارقة فرصاوة لقيري قبلنا يا كوي يرير أقل كوب وكوي تمرق وحولش كوي توقف وقل قالين
سيدك رب سيدك رب ساعة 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 وضو قاتل انت هذا دوك يدوح قواستان مسكين تلي اللي رزقك وحما اسكسر دكستان ملان جوب اعرالاني كرسي على فرست بس كيبالا ساري إلا مسكين كلا بكير حقين كو عشقين بسيقوا حدوني لي كترا دي بكير سوق شوار ما يوم حالي لقاو كاتسو كوكي بير أروا يكون فلالتا فانيس فانيس بقوا مسال دعال قال ما برت فاني قال ما برت فانيس أنا ما لقيتها يا فاني ما يتكلا وانا قل فانيس كيرا مردوع ولي ما تجيني وين مقلين بلار مقحيل اسمي ولي ما تجيني ما عليك انت لا ما يوان لغان بل عند الوح اكو جين بس كيف صارت فينيس ولا تجي ريستوران شيء في اي بي قام مولاي تيو محي ولا غفايا ميزيك وصاو سعودة حق يا فلسطان ماشي يا فلسطان ورس ما الفينيس معان بلا يقع لقف شو امرك مرقته وانا حالون جابتي كانسر الكاس ما جبت بالله فعي إنا سكيد عقلوا والله نضمر ما يزنين ما عوى مرض واحد لكن ما قبل لك وصلت في اي بي قرق بي عدلس خلاص لا كوب كان شرفك العبي وشان بقرفر عالي ينس بحيبة حق على شنكوب مقحيع حيرانك مشكل مانبو مرتيق شنكوب بول لقنايا وعسانزع كوب يقال المرضوع بلقنايا لانتم بس كده البطل أن وحاي سيسين أباي باي كانوا كنوا وحاي سيسين أنا أكون ضربا كالورا باستو يوحميا يفر ميني قم بلقى إكتا أنا ميني بلدونا باستير مع الدواء ما جلتو شت ميني قم كايقو دقاق لبطل أبا كولي أبا كولي أبا أبا كولي أبا يم حيقا شرام بس كده البطي وفورا معهم بس كده انتي انتي نفس كاس كمبلا صوت جوكسل يتصو حقا كاتصو حقا فارح وكي قاضة ساكة ريفافرا الأفرت الرويلة وحلاس كمي جلجلة كي كاس فرير فرتوا الدنيو لا لا ندنتي تعالي وكل جيلا قوم بذل يدي مركا وراكي يوم أبغى ما يصير شيء بقى إن سيرام تعال دقلا يا هلا وراء شقيس كده مش ولا نبى لون قلعة سبسرة إن محل إنتين أمريكانو إن يو شراب كي محل حقي يو إن كيوسي أو ما رأي إس كي إن كيوسي إلا نبى حلقة واحد بس كفر يوم وش يوم لما واحد بس كده يروح فنان لما وده يوم بس ما كان عزق لبلا غف السعلة صدع بقول بعض الوقت اللي سووا بيرنسا أنا ملامد من قعد فضحية فضحية يا عزق وانا على هاس بقول فنان لعكت هاس تبغى بلي هذا وقت بده ما ديس ما يس ما كذي سكاس كاسي لعبت كويس يا ابني ويدي المانو يا سي انا راس كويس لا وانا انا لي مسين قيمانا يقول لي ما تليفون كي لو كي اغاي ستوشا توفر ما يا تليفون كي سبوت كلا غرب مع الدار مو دم سنك ما ضلع تاكسي غرانا ادو ايلان ادو ايلان ده غرب درس ما ايلان صوت بس عاو بس تدرانا اسكري زينا وصوت ما دقاق وفيني سرعة على سكسة وغانا بس كان بو مركي لسودة البوليس وصاد دفع يا رجل هذا كان يوصاد سكور تاقي كان وهو كرشين ورقدين كار كيما مغشا كاري مماي فاهمانا كاري مماي هذا دو سكو كاري ورقدا كان ويقدرين كاري لما تتكلم ويديني كيرا على عيسى صابر انا لو كان يقول مو يديني دفن مع حرس ما كش خاين كان كش خاين ابو افكار يا جير حلو
صعب كنا على بلوتوث كنا رحلة لا أكوري كان محاس صعب وعش الشراء لا ماني على قدر لا بدك في بلاكاكا أو مريض شو عمل لسه لم كذا بس كل سنة لا لسه يعني كذا وراح مدي فاي شغل فرما لسكو فرطان نقال بالجينة نقال بالجي طلعي طلعي وجوت وين بدو وسكع أنا ما بيجي لنا على طلعي عفدوا إذا بانوا تمدوا ولا صفري لو ما دوا ما أنت على السكو قال ده بدو جوت قصة أقول على جيت إسمه ما أنت السكو قال لا بدو يجرب السكو مدوا ولا سكولس إني كلا بدو يقفرير بلين اللي بيجي اللين لكن يقدر دامي ما لعي قد شفت ما لعي بلا لا أكون جرلا ولا أطاعوا شل عن صبع سوى أوبا قبل نيك لو بحني ناش دار سكنا راح بدأ ما تورطة ها سيد ما خلص ولا غاق إيه مكلي اللي عجيب صار ملا شغلس رشيد أوا شيكو شيكو إنك يصير ركض قبل ليدي مركا وقيمتي ده يلا هاي هاي إن كفلو تنسدي موسى غفر لوتين هاي أني أهانت مركا عن إيغو ها شاكدني وحالي شاكا متحشحش بالي آه ويكب حسنت هاي هودة ها هي دستور كحاسا وها ها جعلك ويكب حسنت هاي هاي دستور بولي حاسا وها يويلك إيه قبل دستور ندام لي ها ويكب حسنت هاي ها ويكب حسنت هاي نبال غيري نبال قبل بالورين جدي ميل دي من لا هاي من الدمن لا الوريد هاي وقروح نعم اذا هو فوق ما هلك ودن بيس ها والله ما الداي من الدمن لا نفل الى ان بالو بقول حالات هايو قبل دام بندول ديبي ها سو الدرير كي كسي ورا ها ام قف او غرتن قفنا هي ما يدح دين ديرنايسا ها ام بيجي حبي تغو امي غير قال ما قش كدا حدا يسيبو كير ها وريا ام بيت من الدمن لا عليه ما انت لو ما دحو جيل عا ولا كان ما يدح جيل مرق دير كلا اني دني ما بعدي كيبا ما بعدي كيبا وده شيء كمان ها وش كل شيء كل حديثه ها مش أحب اللي ليه هذا متي وا فهمي أودي من بعد خير هاي ما كفلو كاستو حكمة ديدي أنا أمرك فينيس فينيس أي ترى قبل فينيس دورته إنه أي يعجب سون كلا انت لا اجي سنه اد قرخ مني فينيس امرك مكتوب عندي ده ماي مركي فينيس تري مركي فينيس تري هل كابه ان عبي اني جاي تاوتين عبي قصلك حكمتو ها اي نعباني هان مركي ان حكمت بين عبي وي قالب هدو مجيدو لكن انت باي حق قصلك يو موضوع متحاش قدليس و خسكلي هي علم مسكلي هي دبا قرال قود قود جري iyaka qodobada uu dadba afaan oo cilmi iska lahayeen oo mutaxaxash qodobadiis waa isloob iska socda iska gaar iska leeyo sababo sabab qodobis ma manno nimba yiri garbahan weli way joogan aan boo noocan ma weli guurka waa weli la yiraahdo aan way gooyin doon maaye waa gabadhii gaarada ahayd muuri gabadhii gaarada ahay garbaha marwada marwada weelata ku yii marwada meeran waxa kale maxay weelaneysa wiil baa imanayo deewas baranayna de walaal marku marmaran maray aqal xor fadhidaaba هاي مرحبا سبرنا يا رب ما لعبس كل شيء جينا هاي دي دي وانا بس كل شيء كيسمة دي هاي مرحبا متابع رقاب كم بيجا شايفه له لما كرسي عاد عظم بس وصل تابع سير كرسي حاجة جينا دي فريسة دي مش هيك بدو رجيم لما أسكت ربي حلو قوي حق ذا والله ورك على دوانيسا ورك ورك دافسن هالك هبا كمان رقاب كوي ما قرن ده قف كرسي لورد ده جويل كحيران كده كور ما هيوسك سعراو ما قرن تكلم وقت بيتوا وقت جوتك وي أرجع بكرة سوى الرزبة وفهمي إن ولا جف على ذي شيء كده رشين وشيء كده مسلم ولا جف على ذي إن هات أن وحي كده بين الدعوة ذي روح هذه فرن قريب تا إس إم إس تا هودا وسوا أذيسان شيء كده أتشعلاتان أما شيء كده إذن عجبسة waa idii furantahay een hadda laga bilaabo daawadayaal ha ku nasan qadar muusika ah iyo musicianka All right.
sidaan horeba idinku sheegay daawadayaal hadda laga bilaabo waa ay furantahay qaybta codeynta ee SMS sheekada ya jaalataan waa u soo codeyn kareysan aanu soo noqdo barnaamijkeena bandhiga iyo qosolkii iyo xikmadii qaybta labada maaragtay aan iraahdo garbaha hadii jeeriga fadhiya khayre qaybteed ma haysa hadda nin baa yiri waxaan tagay miyey dowladaha carabtaad kuwii aan daboqanta qasuuqan ka akhrino dowladaha carabta aan tagay miyey oo miskiid un baan galuudi haye miskiidkii aan galay unbuu ma'adinkii warqad la soo bixiyey warqad buu ka eedaamay ku yihi allahu akbar allahu akbar eedaanka dadku iska wada xafidsan yihiin sida caadiga ah cid diin taqaan iyo cid kale oo dadka iska wada muslimiin warqad buu ka eedaamay ku yihi markuu eedaankii dhameeyey umaru yeedhay wiiro waxaa yidhi muu yidhi waa eedaanka ma xafidsanin haye warqad baad ka eedaantay anaad saa iga leedahay buu yidhi haa ilmar waxaan ku tusay naadigii magaalada maa u galay ku yihi السلام عليكم ورحمة الله وبركاته أمك يلوكي هاي بو أمبو لك ربا حيكي بادقيس هاي انتو الرغي أمبو عليكم السلام ورحمة الله وبركاته نقا يلوكي هاي إنها السلام عليكم تاكوك لغاية رابا عليكم السلام عليكم ما حفتنو إساق عدل أساق عدل با عليكم وحاقو قرن السلام عليكم ربي لقو يراهو waxaad kaga jawaabtaa calaykum asalaam iyo duulina cabaqabiyiina anbo aan magaraysa aan waxba fahasanay ku yi labadaa qofba halkaa uu yidhi war qaadiga boogan buu baaray bal eegun buu yidhi aniga eedaanka dhan intaa la eega edile baashka dhana ha ayaad iga lahay maxafisaniid calaykum asalaam xafisanin eeg kolkaa waa xabidda qura ood magaranaysaa in xagga xiftiga ama dadka aan waxba mid gale wuxuu yidhi waan dhaafay buu yidhio ninkii sheekha magaalada aan u malaynay ay ii geeyeen buu yidhi da waxaan idhi yidhi waa sheekha iyaga ilahayn buu yidhi isagaan baaraya ku inuu nuuci yahay in kala wuxuu yidhi yidhi maxaa lagu yidhaha sheekhina naanaystiisa magacii baa la yidhaha waxaa la yidhaha buu yidhi abu cabdiraxmaan abu cabdiraxmaan baa la yidhaha bay dhaheen way bareen isaga waa ku biirsado yidhi abu cabdiraxmaan araxiim maaliki umidiin oo kusii magac dheerahay buu wax kaloo u qalmin isagu inuu sheegta ahayn maalikimidiin iyo dhulku iska sii galay yuu sheegtu yidhi markaaba yidhi duulkiinani waa nuuca kale allah waxna faasiiyo jahli ba waxay waa duul jahli ah oo cidan meelahan la dhigana deed iska warawaree diinta loo dhiibtay kusoo noqon doona laakiin inkastoo aan ka jeclaa qaybtii warka inaan kusoo noqono qaybo kale oo xidhiidha soo qabta heeskii saddexaad ee barnaamijka oo darandooriya fuad iyo faduun soo dhaweeya Bonito todo el agua, marica mis coquetones.
تاريخ مسير النيل محاد هذا الكوغوتمان إريدا سوى إريدا يدي كل غيني فواد يفضون هاسكا أو أنفليو دا وديال إن وقيب البحكة قاتي ترتنكي جين تالوغا أو دليردو آد أيو حسينيين تربدور جيرنا سيدا أنفليو كما قشين تيفيغا جيبوتي وحاقة تيادا إريغا نهركا قافيادا
iyo subject-ka ama ujeedaduba aad ayaan u hambalinayaa labada luuq ay ku heesayna waa luuqyo caan baxay waa fanaaniinta waaweyneed ee gacan macaan Fuad Axmed iyo Fadum ba hambalyo ayaan kala yahay mar labaad waxaan jecelahay inaan u saaxiibsan waagaag aku sii soconno aan ka nasanna qaybta bal istiidiyaha aan wareegno ajaladihii hore iyo xasuustii cabdi haybe iyo majaajirooyinkiisa waxay weysinaysaa ballantii kasoo gudubtay ama ku guuleysatay imtixaankii lagu xulanayay sugidda amniga inay yimaadiin guriga ummadda iyo koosita kaarkood waxaanaga dab yar ban shiri jirna waan afuufi jirnamarkaan afuufnaa unba dabadna hawlaha la wadan jiray kowle laakiin imika maxaad leedahay ma imika maalintaa seexo meeshan ma yaalla waxaad sheegaysaa oo waxaad tuwahi bala inaga arkay amanagteedi cabdi haybe lambad waxa uu ka mid ahaa hobolada run ahaan hargeysa ama waaberi aan idhaahdo waaberidii hargeysa isla markaana waxa uu ruwaayado ka matalay jibuuti oo uu ka mid ahaa hoboladii jibuuti baan
إن بوايو قام عمبر وهذا يديجين رنان أسوق أبتدي سجها دي عن كفر لوضو عدي إن هيبي وانين قصدي أت عنوه أو سوماريكا عم بهاي إن قيبتن هذا وشلي لكن ما هاد كفر لوني سام قيبتن هذا وشلي أنا كفر لوني هاي عبد هيبي وانين فنان هاي لكن رول كان أنا جو وانكور جذابة هاي سوب وحيلا ده عن شو ما ده يعني أنا كتر ما ميا بس كا ها بخسكي وحالك الأوكل إياهي خوايرا وحال إياه أنت دي أنت المواد دي كانسا هاي هاي تبنجل وحال حالك أنا هاي وكيفينك لغا دي حسارو حالك المحان كو سمينا تريقا لغا بغتي سنة لسكو سمينا سبابا سبابا وحيا لا أنشح كبحسن لكن فنان وين لكن رأي كان مقل دكتة لتوصى أولا يرادوا هل كان دكتة بسيطة بي سميانة هل كان وحاك وصمينه أقول تاني نمحي أوران قولك وخطرتي دي خطرتي دي فافيني سعان شاحي مكولي هير ما لقبت هذا الرأي أنا ميد وان لقب عقودة هان لكن ميد بان كدريو دول كني نحايا هيدا عروس كأوقة بان قابيه مقالده ووي مدي aya dhaqanka sameele asagu wuxuu leeyahay aan maxay ahayd sidan aan iska bedillo oo isagu wax weeyaan asaga ba dhaamo oo wanaag doonayo yaqaani laakiin hanbaal qura oo la gudbinayo ma ahay walaalo waxaan jeedaa isagina wuxuu doonayaa sidii hore si wanaagsan isagu doonaya asagu wax ma astraadii astraadii doonayaa ana magaalada il baxday tareeg beer tareeg beer rabtay oo magaranaysa marka labadii waa dhaxdhaxaad waa dhaxdhaxaad oo oo laakiin adu waxa uu fahamtay inay dhanbaalka ay yahay walaal shaxmo una laakiin bilow uu ka digeeyay malah waxa غورت عروس ما دعي غور ما دعي غور كي عروس كده الله بيقف في الأسود صحيح أيها الدرس سقل دنو قسمين لغيري أصلا حولي هاي ورسدي عرفي جدا كان كاه جرنين جرنين هل هبرتو وها ما وين وح صحور ربي لبدين محل رنس هاي السجو هج يسوي قف كي سن بقى عبصانية يا قف كي سن بقى عبصانية صدوق بقى وكده يا هذا النوم ما هو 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 قد بي معنى كلا وقت هذي وتريق شرية ولا ما وقت كلا من نقص إيه النوم با ما قال الله يقول لي ما يقول لي هم يقولوا إيش ده ولا سكوا لون ثم وكلا أوكي هاي رشيد دكانة هاي والله بقول ورتاع كلين بقول بعدي بقول مقالو هاي بقول بعدي واحد مدوي يبول يرم مدوي يضرب يرم مدوي يوم كتكنولوجيا ولا قاعد قبل عدوان سيد الإنترنت كوجير تاني بس كسر عليه marka uu guurkii magaalada waxa gabadh ku halaysay sabab kii baad iyo wada labadii yaa iskhilaaf walaal walaal ee dhaxday maadiin baad baad weyn oo kale isku meersadaan meel bila mar khaatiya bismil oo meher ba mudacay meel bila leey meher ma ku dhacaynay weygo weey oo tan baad weyn ba ka fiicna wa ad ad yad ma tiina kuna sanno qadar muusiga wa bal wa saabku caaw aad ayuu wiiriyay in martida farabadan ee la joogta in kastii oo aanan dhaliileen laakiin halka ay ka geejiyaan ayaan jecelahay aan soo qabto in dhacdooyinkii la yaab kalaha ee halkan studio ha ka dhacay ee uu soo diyaarinayo wiilka dhalinta yar ee Zakariye Maxamed oo aan filayo caawana bal in ay mar kale ugu raali gelin doonto daawadayaal laakiin waxaan ka cudurdaarnayaa dhacdadan lama filaanka ee studio aad ku soo diyaarino ee bandhiga TV aad ku daawataan ma aha in fariki ama bab ama wax kale oo yaani aan dhici karin laakiin waa cilmi waa wax la baran karo waxaan jecelahay marka aad daawanaysaan inaad la socotaan intood ka seexataan inaad hadhow aad ku marantaan dhexdiina waan ka cudurdaarnayaa laakiin isha ku haya bal sida u dhacday iyo
سكستي بقى مركز لسه عطوا كعلي نما جرتوا عند سرعات وح وحليدين كعلي نما جرتوا علمي واحد جعله إن ترك كيف فهمتان ويرك دلنا تير وفير ستان وح وسمينا يو إن وح بدن أيا وصابيرين دونا هاي مرتوا رحمة الله وبركاته ورسوله حيد جل وسلام يا إن واحد جرتا نذكر بلوكو حيجينا لنا حسيو سمعسا شديد فكان تي سحر باتاي حياتي محمد تغجر بكل عشان نقرا واحد واحد البركه الريوان سحر معها ولا جينا لما شقينايو قفكي قفكي ستينتي نو بريك ريسين بركا جيرتا يا اصحابتي وسط ما جيري عيال اسكولكا وانت سجيري هاد واحد واحد عجيب يقول اي حتى قارب حتى اركي ان انا دورتا اللي دورتا ما نقدر اسمعك خير وين جيري بروسر خير يا اللي جيران كليكا يسدوا بلا بهاد ان بركا كبر دوخو بحبه وسط ما جيري بس كوسان كوسان كدي برك دبي حاجة مدي إذا عدى سوي في مديات مركب واحد جت أصحاب تروح قاعد صدقني جايين وحي كان نص نساء وحي سنين دي تبقى شو بريس حبيش عليك ويس ميشيت مثل كان نساء اللي قبل تقول قصة مثل الله اللي بيقع أصلا ولا سمن حبي أنا اللي قلت لك أنا اللي سمن دونا أدي ذا أنا أتطور سياح وين أن ترب أسواق أتكاركا وأجوكر أجوكر جوكر كان كاركا ناس كله واحد هذا أفكا لبوها الله خدنا وها هذا لكن نفهمه شو نفهمه لسه ضالده وحكي تبى بوصلنا يعني وصلا إيه صار عم بقول لي صار عدوا يا جوكر صار والله بعد حق محمد اللي يعلي جوكر سرع تعال لي هيو وحوين كره بورك سيدي على وقتها كره بس افان كان كره كبت بورك وين وحركا لما دي فرو أكما وكي سعدي غيره وصل وقت خلنا عبارة كانه بعد كده وصل نجري حركة بورك في واحد في فورستان واحد دان ده ده الله فورستان واحد له سبعة تاني أسكح المساء سبعة مساء وياها كل يوم كي لا أكده وانا كرا وفت زو كان بيجي جاري حبا ده ما هو اللي قلت وقلا خليش يصدق حمر طلع تصدق على ميت جاري حبان عيادك هو كان ليش تدي عيادك هو حش وديني شن حوكو السمان يا حوكو السمان لا تصدقنا واحد بطيء ده كبو بوجي تيوري سخيش وصاع سمي عياد بعد تلفون ما دحكش ما في مركز عياد تلفون سوي بليسي ما ده عايش لا ده باللي ما دندي waa dil asaab garan wax dil asaab laga wado shoot dijab iyo laga mashubo taawli diyaar iyo kooka ku jira ka siinti iska bixda ma oo kooka caadiya horti inay ku cabi aha hayla baa fur ka oo fur kooka wada higin laga gudayta taa kooka ku jira yaada si aan la sala شيء جاي تقولي أقعد بدل حسنات أقعد ما حسنات برنا بقول فرنا أقعد فرنا كم قلا أقعد يا مقلا بقول فرنا مقلا يا ويا اللي جيت دي كما قال ايوه بس شي وجودنا هذه خميس الصد امرنا ده صدح ما صوت يا صدح ما انتبهت حبيت اترك هي سوري عيسى iyo kabaha anoo dhufur sanaha xilinda aan xiray
waa xalisto ararka dadku iska bedelaan dii anuu si jistay soo jeestada in sawirka seen dii markaa bedelayd maanta laakiin waxa ku bedelay xagga la kaba xarka ah xiray assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh أبي أحد أيوم أتسيه هاي زكريا محمد سبعة نذير شقي داوديال